પરમ પૂજ્ય દાદી સાહેબ કી જય. સર્વ સંતન મહાત્માઓની કી જય. ગુરુવડી પ્યારી સાત સંગત સભની કે ઓમ શાંતિ. હલી અચો એકવાર બાબા સત્સંગ મે, હલી અચો એકવાર બાબા સત્સંગ મે, સત્સંગ મે બાબા રંગ મે, સત્સંગ મે બાબા રંગ મે. હલી અચો એકવાર બાબા સત્સંગ મે, હલી અચો એકવાર બાબા સત્સંગ મે. સત્સંગ આહિન કેરી તારા, સત્સંગ આહિન કેરી તારા, અજામેલ ऐं घन खावारा, अजामेल ऐं घन खावारा. चाबी रखत हजार बाबा सत्संग में, चाबी रखत हजार बाबा सत्संग में. सत्संग में बाबा हिन रंग में, वाह सत्संग में बाबा हिन रंग में. हली अचो हिकु बाबा सत्संग में, हली अचो हिकु बाबा सत्संग में. पाप अंदर जाजे को लारे, पाप अंदर जाजे को लारे, हिकदम हिते अचे थो खाए, हिकदम हिते अचे थो खाए. पिय पिय अथव दुआर बाबा सत्संग में, पिय पिय अथव दुआर बाबा सत्संग में. सत्संग में बाबा हिन रंग में, वाह सत्संग में बाबा हिन रंग में. हली अचो हिकु बाबा सत्संग में, हली अचो हिकु बाबा सत्संग में. जोई आयो सोई करंदो, जोई आयो सोई करंदो, कूड़ कपट मां कुझु न वरंदो, कूड़ कपट मां कुझु न वरंदो. घड़ी पलक अधसार बाबा सत्संग में, घड़ी पलक अधसार बाबा सत्संग में. सत्संग में बाबा हिन रंग में, वाह सत्संग में बाबा हिन रंग में. हली अचो हिकु बाबा सत्संग में, हली अचो हिकु बाबा सत्संग में. ओम नाम जी बेड़ी आहे, ओम नाम जी बेड़ी आहे, सभु कंहिंखे थी पार पहुचाए, सभु कंहिंखे थी पार पहुचाए. केवट बनो करतार बाबा सत्संग में, केवट बनो करतार बाबा सत्संग में. सत्संग में बाबा हिन रंग में, वाह सत्संग में बाबा हिन रंग में. हली अचो हिकु बाबा सत्संग में, हली अचो हिकु बाबा सत्संग में. ऐ तारव कुबड़ी समारव, ऐ तारव कुबड़ी समारव, राजकोट शहर ते दया जो तारव, राजकोट शहर ते दया जो तारव. कंदव जयकार बाबा सत्संग में, साईं लाला कंदव जयकार बाबा सत्संग में. ستسنگ ۾ بابا هن رنگ ۾ واهه ستسنگ ۾ بابا هن رنگ ۾ هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾ هلي اچو هڪ وار بابا ستسنگ ۾. بول گرو نانڪ ديو ڪي شري ستگرو ديو ڀڳوان ڪي جي. تنهنجو سچو ڌن نام آهي، اها ئي موڙي انت تائين ساٿ ڏيندئي. سچو ڌن نام آ، اها ئي موڙي انت تائين گڏ هلندي، ٻيو ته ڪجهه هلندو ڪونه. اها ته خبر سڀني کي آهي ته نام کان سواء ڪجهه به گڏ ڪونه هلندو، سڀ هتي ئي پيو هوندو. جيڪو به هي سڀ پدارٿ آهن انهن مان سک ڪڍڻو آ، باقي گڏ ٿوري هلندا. هي ڌن پدارٿ جيڪو به آهي سڀ هتي ئي پيو آ نه، سڀ ويا آهن ته اسان به هتي ئي ڇڏي وينداسين. پر اسان انهي جي پٺيان پنهنجي خوشي وڃائي ٿا ڇڏيون. جيڪو ضروري پنهنجي لاء ڪرڻو آ اهو ڪيون ڪونه ٿا. ٻاهرين هن ڌن پدارٿ جي پٺيان. ۽ ائين به نه ڀئي جيڪو ضروري هجي اهو کپي ائين به نه. هي کوٽيون گهرجون وڌائڻيون، شوق وڌائڻا، هي انهي ۾ اسان دکي ٿيا آهيون. هڪڙو جڳياسو گروء وٽ پنهنجي وٽ وڃي ٿو. چيس ٿو بابا مون وٽ سڀ ڪجهه آهي پر مون کي خوشي ڪانهي تڏهن به. جيڪو گهر ۾ کپي، پنهنجي جڳهه آ، دڪان آ، اولاد آ، سڀ آهي پر مون کي جيڪا خوشي کپي اها ڪانهي. ته گرو پنهنجي اندر ڪمري ۾ وٺي ٿو وڃيس، چيس ٿو هليا. اتي ٽي بال ٿو ڏيس هن کي. هڪ هو چينيء جو بال، هڪ ڪاچ جو، هڪ رٻڙ جو جيئن ٿيندو آ بال ائين. چيائينس هاڻي هي ٽئي بال جيئن ٻار راند نه ڪندا آهن، هڪ مٿي اڏائي ۽ ٻه هٿ ۾ جهلين، هڪ هوا ۾ هجي ته اڄ ٽي جهلي سگهي نه. ائين ڪر. هڪ هوا ۾ هجي، ٻه تنهنجي هٿ ۾ هجن بال. ته چيس ائين ڪري ويندين؟ چيس ها ڪري ويندم. ٽئي بال کنيا. هڪ مٿي اڇلي پيو ۽ وري ٻيو جهپي پيو، وري ٻيو اڇلي پيو، وري هو پيو جهپي. ٿوري دير ڪيائين ته ان بيلنس ٿي ويو. هاڻي چئي پيو هڪ بال مون کي ڇڏڻو ئي پوندو، ڪرندو. ته هاڻي ڪهڙو ڇڏيان؟ چينيء جو سڀني کان قيمتي بال هو، مهنگو. اهو ڇڏيندم ته اهو ٽٽي به پوندو ۽ ڪاچ جو به ڇڏيندم ته اهو به ٽٽي پوندو. رٻڙ جو بال هن ڇڏي ڏنو، هو به هٿ ۾ هن جهليا ته گرو کليس پيو. چيس پيو بابا معاف ڪجو مان توهان جو ڪم پورو نه ڪري سگهيم. ته چيس پر اهو ته ٻڌاء توکي چينيء جو بال به هو، ڪاچ جو به هو، رٻڙ جو به هو، پوء تو رٻڙ جو ڇو اڇليو؟ هو به تون اڇلي پيو سگهين. ته چيس چينيء جو قيمتي هو ڏاڍو ۽ ڪاچ جو به رٻڙ کان وڌيڪ ته قيمتي هو ئي ۽ اهي ٻئي ڪرن ها ته ٽٽي پون ها. رٻڙ جو ايڏو قيمتي به ڪونه هو، سستو هو ۽ اهو ڪريو ته اهو ٽٽي به نه، انهي ڪري مان ان کي ڇڏي ڏنو. ته اهو گرو ٿو چئيس اهي ٽي بال آهن نه، پاڻ کي ڀڳوان ڏنا آهن. جيڪو چينيء جو قيمتي بال آهي ني، اهو پاڻ ۽ پنهنجو پريوار آهن. جيڪو ڪاچ جو بال آهي، اهو تنهنجي نوڪري، يار، دوست، مٽ مائٽ اهي اٿئي. جيڪو رٻڙ جو بال آ نه، اهي اٿئي کوٽا شوق ۽ گهرجون. اهو ڇڏي ڏيندين ني ته توکي خوشي ملندي. پر اسان انهي جي پٺيان هو ڀال وڃائي ٿا ڇڏيون. پنهنجي خوشي هٿن سان ٿا پاڻ وڃايون. مهنگو موبائل کپي، واچ به مهنگي کپي، هي به کپي، هو به ڪپڙا به برانڊيڊ کپن. جهڙو تهڙو ڪنهن کي وڻي ڪونه ٿو. پر اهي مهنگا نه وٺنداسين ته هلي ويندو. اها ڪا ضرورت ڪانهي، گهرج ڪانهي پنهنجي. اهي شوق آهن، اهي اسان وڌايا آهن انهي ڪري اسان دکي آهيون. سادگي هوندي هئي. ها اڳي ته سادگي هوندي هئي نه. ته گرو چيس پيو اهي کوٽا شوق ڇڏي ڏي، جيئن رٻڙ جو بال هٿ مان ڦٽو ڪيئي نه ڀئي اهو ڀلي ڪري ته انهن کي ڇڏي ڏي. هو ٻه هٿ ڪر، پنهنجو پاڻ ۽ پريوار، پهريون انهن کي سنڀال، پوء تنهنجي نوڪري، يار دوست، جيڪي مٽ مائٽ، انهن کي به سنڀال، ڪاچ وانگر. اهي به ٽٽڻ نه کپن. مٽ مائٽ به ضروري آهن، انهن سان رشتا ناتا ضروري آهن. انهن کان سواء به نه هلندو، ڀئي ڪنهن سان ڦٽائي ويهنداسين ته. باقي هو ڇڏ. اسان اجايون گهرجون وڌايون ٿا نه. هن ۾ ايندو آهي نه گهرج گهٽ ته پاپ به گهٽ. گهرجون اسان گهٽائينداسين ته مرد پاپ گهٽ ڪندا نه. ڌنڌي ۾ ڪرڻو ته پئين ٿو نه. ڇا ڪن هو ڪٿان پوري ڪن. اهو پنهنجي هٿ ۾ آهي. خوش رهڻ پنهنجي هٿ ۾ آهي پر اسان کي اهو رهڻ نٿو اچي. روحاني راهه ۾ هلندي جيڪڏهن کڻي ڪشٽ اچن ته اهي شانتيء سان سهڻ کپن. گهٻرائڻ نه گهرجي، بلڪه ڪرپا جي مانگ ڪرڻ گهرجي. سٺي ڳالهه آهي، گهٻرائڻ نه گهرجي. روحاني راهه ۾ هلندي جيڪڏهن ڪشٽ اچن، تڪليفون اچن، دک اچن ته اهي سهي وڃڻ کپن. اسان ائين گهٻرائجي ٿا وڃون. منهنجي مٿان ڇو آيو؟ هاء منهنجي مٿان ڇو آيو؟ پر ٻاهر نهاريون ته ايڏا ماڻهو دکي لڳا پيا آهن جو اسان ته معنيٰ ڪجهه به اسان جو دک ڪانهي. تڏهن اڳي سنت ماتا جن چوندا ته گيان سکڻو هجيو ته اسپتالون گهمو ته ڪيڏا ماڻهو دکي ويٺا آهن اسپتالن ۾. اسان ته ڏاڍا سکي آهيون. پنهنجو پاڻ ڏي نهاريون ته اسان کي ڇا نه ڏنو اٿئي ڀڳوان. هيٺ نهاريون ته سائين جيڪي دکي جيو ويٺا آهن، ڪنهن کي تن جو، ڪنهن کي من جو، ڪنهن کي ڌن جو، اسان کي ته سڀ سک ڏنا اٿن. پئسي کان سواء به جيڪي دکي آهن ته انهن ڏي به اسان ڪٿي ٿا نهاريون. اسان کي آهي ته هي به کپي، هو به کپي، هو به کپي. ڀڳوان ڏنو آهي نه سڀ ڪجهه، پوء ڇو نه عيش ڪيون. عيشن لاء ڪونه هتي آيا آهيون. ڏنو اٿئي ته ائين ڪڏهن چيو آهي ڀڳوان ڏنو آهي ته هن کي ڏيان، اهي گهرجائو آهي. اهو ته ارواح ورندو ئي ڪونه. اهو به ته ڪري ٿا سگهون نه. جهڙيء طرح ٻالڪ کي روئندو ڏسي ماتا ان وٽ اچڻ کان سواء رهي نه سگهندي آهي، تيئن ڀڳتن جي پڪار ٻڌي ڀڳوان اچڻ ۾ هڪ کن به دير نه ڪندو آهي. هڪ کن به دير نه ٿو ڪري. اسان جي خالي اها پڪار هجي اهڙي، جيئن ٻار ماء کي پڪاريندو آهي، اهڙي پڪار هجڻ کپي. ٻار روئندو ته ماء ويهي سگهندي؟ اسان جي به اهڙي درد ڀري پڪار هجي جو ڀڳوان به ويهي نه سگهي، ان کي بيچين ڪري ڇڏي. مالڪ کان لک ڪروڙ نه گهرڻ کپن، فقط سندس ڪرپا جي مانگ هئڻ گهرجي، جنهن سان هي جيو مالا مال ٿي ويندو آهي. ۽ گد گد ٿي ويندو آهي. لک ڪروڙ نه گهرڻ گهرجن. لکن ڪروڙن ۾ شانتي ڪونهي، سک ڪونهي. هن جي ڪرپا جي مانگ ڪيون بس. جنهن سان اسان مالا مال ٿي وڃون. لک ڪروڙ اسان کي مالا مال نه ڪري سگهندا. اڳي ڪونه هڪڙو ڀڄن جهونو ڳائيندا هئاسين، هڪ پاسي نون کنڊن جو راڄ هجي، ٻئي پاسي ستگر جي ڪرپا ته تون ستگر جي ڪرپا کڻ کان. ڇو جو هن ۾ ايڏو سک ڪانهي جيترو ڪرپا ۾ سک آهي. آنند آهي ان ۾. ترپتي اچي وڃي ته پوء ته ٻيو ڪجهه کپي ئي نه ني. سنتوش اچي وڃي ته پوء پوء ٻيو ڪجهه ڇا ڪنداسين. اجايا خيال ۽ چنتائون اندر مان ڪڍي ڇڏ. سمورو بار کڻي ستگرن تي رک. سدائين انهن جو ڌيان ڪر ته آنند جو درياء پاڻ کان پاڻ ئي وهڻ لڳندئي. سچي ڳالهه آهي نه سدائين ان جو ڌيان ڪر. اجايا خيال سڀ ڪڍي ڇڏيون. سڀ بار ان جي مٿان لاهي ائين نشچنت ويٺا هجون ته سڀ اهو ڪري. اسان ائين چنتائن ۾ ويهي رهنداسين. ڪيئن ٿيندو، ڪيئن ٿيندو. سڀ بار پنهنجي مٿان ٿا کڻون ته پوء هو به ڪرڻ ڇو اچي؟ هن جي مٿان رکون ته هو ڪري نه. جيڪو شيوڪ مالڪ جي ڌيان ۾ لين ٿو رهي، ان شيوڪ جو دک مالڪ کان سٺو نه ويندو آهي، اهو ان جو دک پاڻ تي هموار ڪندو آهي. پاڻ تي کڻي ڇڏيندو آهي. ڪيڏي اها وڏي ڳالهه آهي. جيڪو ان جي ڌيان ۾ سدائين لين هجي، ان جو دک مالڪ سهي نه سگهندو آهي. پنهنجي مٿان کڻي ڇڏيندو آهي. ته اهڙا ڪم ڇو نه ڪيون سولا. خالي ان جو ڌيان ڌرڻو بس ٻيو ڪجهه به نه. جن جا پراڻا سنسڪار ڀڳتيء وارا هوندا آهن، مالڪ تن کي سڃاڻندو آهي. انهن ۾ جيڪڏهن ڪجهه ماياوي ويچار به هوندا آهن ته ستگرو پنهنجي ڪرپا سان کين ڀڳتيء ۾ بدلي ڇڏيندا آهن. بدلي ڇڏيندا آهن پوء جنهن جا پراڻا ويچار ڀڳتيء جا هجن ني، پوء هتي اچي ڪيڏي مهل ڀئي هو ويچار به ماياوي ويچار به مڪس ٿي ويندا آهن. ڀئي ڏس ڪنهن ننڍپڻ ۾ ڪنهن ٻار کي هجي ڀڳتيء جا ويچار ننڍپڻ کان ڪيل هجي، پوء جوانيء ۾ اچي شادي ٿا ڪن ته خيال ڦري ويندا آهن نه، پوء انهن جو گرو ڌيان رکندو آ. ڀلي ٿورو ٽائيم انهن جا ويچار ڦري به وڃن ني پر وري ساڳا هو ڦيري ڇڏيندو آ. ڇو جو هنن ۾ ٻج پيل آ. هيء زندگي پراپڪار لاء ملي اٿئي، تنهنڪري تون پاڻ کي دک ڏئي به ٻين کي سک پهچائڻ جي ڪوشش ڪر. پراپڪار لاء هيء زندگي ملي آ. اسان ائين ٿا سمجهون اسان کي کائڻ پيئڻ لاء ملي آ بس. جيئن به ڪيون. پاڻ دک سهي به چئي ٿو ٻين کي سک ڏي. اسان ائين ته نٿا ڪري سگهون. پاڻ دک سهي ٻين کي سک ڪونه ڏئي سگهنداسين. پر ٻين کي دکايون ته نه ني. گهٽ ۾ گهٽ ايترو ته ڪيون. دکائڻ جي ڪوشش ته نه ڪيون. ڪنهن سان ڪؤڙو نه ڳالهايون. ڪنهن سان ڪوڙ نه ڳالهايون. ڪروڌ نه ڪيون. اهي ڪم ته اسان ڪري ٿا سگهون. اهو ته اسان ۾ اڃا ڪانهي ته اسان دک سهي ۽ ٻين کي سک ڏيون. هيترو ڪنداسين ته پوء اهي گڻ به اچي ويندا آهستي آهستي. گرمکتا جي راهه ذرا ڏکيري آهي. اها قيمتي چيز درلڀ به آهي. سورما سر جي بازي لڳائي اها پراپت ڪندا آهن. مگر ڪانئر انهيء کان خالي رهجي ويندا آهن. گرمکتا جي راهه ڏکيري آهي، پر انهيء راهه تي سورما هلي سگهندا. ڪانئر ڊڄي ويندا آهن نه، ڏکي ڪم کان ڪانئر ڊڄندا آهن نه، پر جنهن کي پڪو ارادو هوندو، اٽل ارادو، اهي پار پهچي ويندا. ڀلي ڏکي هجي منزل، پر اسان هلڻ نه ڇڏيون. هلندا هلون. ڪيتري به راهه ڏکي هجي، رستو ڪهڙو به آڏو ڦڏو هجي، پر هلندا هلنداسين ته آخر ته پهچي وينداسين نه. ۽ ويهي رهنداسين ٿڌا ٿي ۽ نه وڃي سگهنداسين، ڏکيو رستو آ، ته پوء ڪونه پهچنداسين. جيڪڏهن دنيا ۾ اچي تو پروپڪار نه ڪيو ته هٿان خالي هليو ويندين. گذريل وقت وري هٿ ڪين ايندو ۽ تون تريون ميٽي پڇتائيندين. پڇتائيندين. پوء پڇتائي ڇا ڪنداسين؟ پوء گذريل وقت چئي ٿو واپس نه ايندو. ايندو ڇا؟ ڪيڏو به پڇتائينداسين. پوء ڇا ڪري؟ جيڪو ڪرڻو آهي هاڻي ئي ڪرڻو آهي. اڄ ئي ڪرڻو آهي هاڻي ئي ڪرڻو آهي. ته ڪري سگهنداسين. باقي چونداسين پوء ڪنداسين، سڀاڻي ڪنداسين ته اهو ڪونه ٿيندو. سڀاڻي تي سڀني کي خبر اهي راجا دشرٿ سڀاڻي تي رکيو ته رام کي گادي ڏيندس ته اهو سڀاڻو 14 سالن کان پوء آيو. پوء ته راجا دشرٿ پاڻ به ڪونه رهيو. هن ڏٺو ڇا ته منهنجو رام گاديء تي ويٺو. ڪوئي به ڪم پوء تي نه رکون. هاڻي ئي ڪيون. جب ميرا وقت ٿا تو ميري پاس وقت نهين ٿا. ها اب ميري پاس وقت هي تو ميرا وقت نهين هي. اهي وڏا اڳي ڪونه چوندا هئا ته مکڻ هو ته ڏند ڪونه ها، هاڻي ڏند آهن ته مکڻ ڪونهي. تون مالڪ جي انش، آتما، آهين. مايا جي ڦندي ۾ ڦاسي مالڪ کي الڳ نه سمجهه. هؤمي کي تياڳي سچ ۾ سمائجي وڃ. سچي ڳالهه آهي. انهي جي انش آهيون. اسان کي انهي ۾ سمائڻو آهي پر اسان مايا جي چڪر ۾ هن کي الڳ ٿا ڪري ڇڏيون مالڪ کي. هؤمي ڪڍي ڇڏيون ته پوء هڪ ئي آهيون بس. اسان جو پنهنجو اهنڪار آهي. مون جهڙو ڪوئي آهي ڪونه. آهيون ڪجهه ڪونه اسان. ڪک جيتري به اسان ۾ طاقت ڪانهي. ڪک به اڏامي اک ۾ پئي ته سهي سگهندا آهيون؟ ته اسان ته سمجهه انهي جهڙا به ڪانه آهيون نه. پوء به ڪيڏو پاور آ پاڻ کي. ستگروء ۽ شيوڪ جو ناتو شري وچنن سان سٻنڌ ٿو رکي. جيڪڏهن وچن موڙيئي ته ناتو ٽوڙيئي ۽ اٿاهه دکن جي طرف منهن ڪيئي. سچي ڳالهه آهي نه. وچن موڙيئي ته ناتو ئي ٽوڙي ڇڏيئي گروء سان. ستگر ۽ شيوڪ جو ناتو چئي ٿو وچنن سان ٻڌل آهي. شري وچن معنيٰ گروء جا وچن. جيئن هو چئي ائين اسان ڪيون. ها اسان جڏهن کڻون ني وچن ته سڀ سٺا ئي آهن. وچن موڙي ته ناتو ئي ٽوڙي. ناتو ئي ٽوڙي ڇڏيو. گروء سان جنهن ناتو ٽوڙيو ته پوء ڇٽو نه اهو ماڻهو. ڪٿان جو ئي نه رهندو نه، نه هتان جو نه هتان جو. لوڪ پرلوڪ ٻئي ويا. هڪ اڪيلو ٻه 12 ٿيندا آهن. تهڙيء طرح جنهن سان سڄي سرشٽيء جو مالڪ ساڻ آهي، ان جي مٿان رتي جيترو دک به نه ايندو. نه ايندو. جنهن سان مالڪ ساڻ هجي ته انهي جي مٿان دک ئي نه اچي. چوندا آهن هڪ اڪيلو ٻه 12. ته مالڪ کي پاڻ سان گڏ ويهاري ڇڏيون ته اسان 12 آهيون. پوء دک به نه اچي، ڪائي تڪليف به نه اچي. هو جو گڏ هجي ته پوء ڪنهن کي طاقت آهي؟ پر اسان سمجهون ارجن سان ها ڪرشن گڏ هو نه ته ڪائي به آنچ آيس ڇا؟ سامهون ڪيڏي سينا هئي، ڪيڏا ڪورو هئا، يوڌا هئا اوڏي هن پاسي گرو دروناچاريه گهٽ هو ڇا؟ ڀيشم پتامهه گهٽ هو ڇا؟ ته به جيت ته هن جي ٿي، ڇو جو هي سچ طرف هو ۽ ڀڳوان هن سان گڏ هو. راجا پريشت کي جڏهن سکديو ڀاڳونت ٻڌائي ٿو نه ته راجا پريشت پڇيس ٿو ته انجاني ۾ ڏوهه ٿي وڃي ته انهي جو پاپ ڀوڳڻو پوندو آهي ڇا؟ اهو پاپ لاهڻ لاء ڇا ڪجي؟ ته سکديو چيس ٿو انهي لاء 5 يگيه ڪرڻا پوندا آهن. پاپ لاهڻ لاء ڀئي انجاني ۾ ڏوهه ٿي وڃي ته انهي لاء 5 يگيه ڪرڻا پوندا آهن ته پوء پاپ نه لڳندو آهي. راجا پريشت چيس ٿو هاڻي هتي هڪ يگيه به ڪونه ٿا ڪري سگهون، 5 يگيه ڪيئن ڪنداسين؟ ڪهڙا 5 يگيه اهي ٿيندا آهن؟ ته سکديو مني چيس ٿو ته اهي سولا آهن، هر هڪ انسان ڪري سگهندو آهي. چيس پوء ٻڌاء. ته چيس ٿو ته هڪ ته گانء کي روٽي، ڪولين کي اٽو، پکين کي ان ۽ ڪنهن بکي کي ڀوڄن ۽ اگنيء ۾ هوم روٽي معنيٰ ڪجهه به جيڪو کائجي اڳي اگنيء ۾ وجهندا هئا. اڳي ماتا جن سکمنيء جو پاٺ صاحب رکائيندا هئا نه ته ڪڻا پرشاد جيڪو ورهائيندا هئا نه ته اهو 5 ڪڍائيندا هئا، هڪ اگنيء جو، هڪ تلسيء جو، هڪ نياڻيء جو، هڪ گانء جو ۽ درياء جو. چوندا پهريون اهي 5 ڪڍو پوء ورهايو. پوء سکديو چيو مني چيس ٿو ته اهي 5 يگيه جيڪو ڪندو نه ڀئي اگنيء ۾ جيڪو وجهجي ٿو نه اهو هڪ هون آهي. ان کي ڀئي پوء اهو پاپ ڀوڳڻو نه پوندو، ان جا پاپ پوء لهي ويندا آهن. ۽ اهو ته سڀ سولو آهي نه، اهو ته ڪوئي ڏکيو آهي ئي ڪانه. اسان انجاني ۾ ته ڄاڻي واڻي به پاڻ ته ڪيون ٿا ته پوء ته اهي ڀوڳڻا پوندا نه. خبر آهي پاڻ کي ڪوڙ ڳالهائڻ پاپ آ ته به ڪيون ٿا، ڪروڌ ڪرڻ پاپ آ ته به ڪيون ٿا، چغلي هڻڻ پاپ آ ته به ڪيون ٿا، نندا ڪرڻ پاپ آ ته به ڪيون ٿا نه. اهي هو ته انجاني ۾ پيو پڇيس پئي، انجاني ۾ ڪيڏي مهل ٿي ويندو آ. جيڪو ٻڌئون نه ٿورو ٿورو ان تي عمل ڪيون پاڻ. سوليون سوليون ڳالهيون اهي. ان مان هڪ به ڏکيو ڪم هو سڀ ڪري ٿا سگهون اهڙا ڪم ٻڌايا اٿئي. معنيٰ اهي هڪ هڪ ڪم هڪ هڪ يگيه جو ڪم ڪري ته ڪيڏي وڏي ڳالهه آهي اها. يگيه ته پاڻ ڪري ڪونه سگهنداسين. هي ڪرڻ سان سمجهه اسان ڀئي پنج يگيه ڪري ڇڏياسي. اهي ته پاڻ ڪري ٿا سگهون. پر اسان بس ائين گينواريء ۾ ائين وڃائي ٿا ڇڏيون ٽائيم. هي سڀ سمجهه ستسنگ مان ملي ٿي پاڻ کي ته ڪيئن هلون، ڇا ڪرڻ کپي، ڇا اسان ڪري رهيا آهيون. ڪيڏي مهل ائين ايڪانت ۾ ويهي ۽ سوچيون ته ڪيئن ته اسان کي هي مانش جنم ڀڳوان ڏنو آهي ۽ ڪيڏا ان ۾ لاڀ آهن مانش جنم ۾ ڪيڏو اسان ڪجهه ڪري ٿا سگهون ته اسان ڇا ڪيو آهي. جيئن ان ڏينهن مان ٻڌايومانو ته هڪ سنت چئي پيو، هڪ مانش جي جوڻ ۾ ئي ڀڳوان کلڻ سيکاريو آهي. ٻئي ڪنهن جوڻ ۾ به آهي، ڪوئي به کلي سگهندو. ته اهو توهان کلي ڪري ٻين کي خوش ڪيو نه، ٻيو ڪجهه نه اٿو، نه ٿا ڏيو ته خالي توهان ائين ڪنهن جي سامهون کلندؤ نه ته هو سامهون وارو خوش ٿي ويندو. ڪوئي بيمار هوندو آهي ڪنهن کان پڇڻ ويندا آهيون ته ان جو دک لاهي ٿوري ايندا آهيون پر خالي پڇندا آهيون ائي ٺيڪ آن ته ان کي ائين لڳندو آهي اڌ دک منهنجو لهي ويو. ته اهو ته اهڙيون ڳالهيون ته اسان ڪري ٿا سگهون. ضروري ڪونهي ته سڀني کي پئسي سان ئي اسان مدد ڪري سگهنداسين. ڏاڍيون ڳالهيون سکڻ جهڙيون اسان کي ملن ٿيون. جيئن هو وچ ۾ هو هڪ مان ٻه ٽي دفعا ٻڌايو آهي هو بس وارو اهو ته الائين جو ٻڌل هوندو هڪ مائي سڀني کي جڳهه ٿي ڏي. ٻيو هڪ ڀائي ائين ٻاهر ويٺو هو ته بس جي راهه ڏسندا آهن نه ماڻهو پوء ڪي بيهي نه سگهندا آهن ته ويهي رهندا آهن نه پوء ائين ٻاهر ٿلهي تي جيڪي ويهن نه انهن کي نيوز پيپر وڇائي پيو ڏي. جيڪي اچن جيڪي ويهن پيا انهن کي نيوز پيپر وڇائي پيو ڏي. ته هڪ ڄڻو پڇيس ٿو ته اهو تون ڇو ٿو ڪرين؟ نيوز پيپر ڇا جي لاء ٿو وڇائي ڏين؟ ته چيس پيو مان اها هڪ شيوا سمجهندو آهيان. هو ويچارا آفيس ويندا هجن، ڪي ٻار اسڪول ويندا هجن ته انهن جا ڪپڙا ڪنا ٿيندا نه ائين ئي ويهندا ته. ۽ نيوز پيپرن جي ڪائي قيمت ته ڪانهي، جهونا آهن، مان گڏ ڪندو آهيان جهونا نيوز پيپر، اهي هنن کي وڇائي ڏيندو آهيان. اها به هڪ شيوا آهي نه. ڀئي مان اها شيوا سمجهي ڪري ڪندو آهيان، ٻيو مان ڪجهه نٿو ڪري سگهان. مان غريب آهيان، مون وٽ ڌن ڪونهي، نه ڪو ان آ جو مان غريبن کي کارايان. اها ئي ڳالهه آ ني ته شيوائون به انيڪ پرڪارن جون آهن، اسان خالي ڪيون. بول ستگر ديو ڀڳوان ڪي جئي. رڳ رڳ منهنجي گڻ ڳائي تنهنجا رڳ رڳ منهنجي گڻ ڳائي تنهنجا جاڏي وڃان مان جاڏي وڃان مان هر دم هر دم او رڳ رڳ منهنجي گڻ ڳائي تنهنجا رڳ رڳ منهنجي گڻ ڳائي تنهنجا جاڏي وڃان مان جاڏي وڃان مان هر دم هر دم آهي راهه تنهنجيء تي هلڻ ڏکيو منهنجا ستگر مون کي بچائج تون هڪ رستو ڏکيو ٻيو پنڌ آ پري منهنجي ٻيڙي ڪناري لڳائج تون هر دم هر دم آهي راهه تنهنجيء تي هلڻ ڏکيو منهنجا ستگر. مون کي بچائج تون. هڪ رستو ڏکيو ٻيو پنڌ آ پري، منهنجي ٻيڙي کي نار لڳائج تون. هردم هردم او رڳ رڳ منهنجي گڻ ڳائي تنهنجا، رڳ رڳ منهنجي گڻ ڳائي تنهنجا. جاڏي وڃان مان، جاڏي وڃان مان، هردم هردم. ڪري پيار کي هر ڪوئي ٿو، پر ورلو توڙ نڀائي ٿو. جو تنهنجو بڻي گڻ تنهنجا ڳائي ٿو، هردم خوشيون ملهائي ٿو. هردم هردم او ڪري پيار کي هر ڪوئي ٿو، پر ورلو توڙ نڀائي ٿو. جو تنهنجو بڻي گڻ تنهنجا ڳائي ٿو، هردم خوشيون ملهائي ٿو. هردم هردم او رڳ رڳ منهنجي گڻ ڳائي تنهنجا، رڳ رڳ منهنجي گڻ ڳائي تنهنجا. جاڏي وڃان مان، جاڏي وڃان مان، هردم هردم. ڪر مهر مون تي راڻا راج گرو، جيئن توسان توڙ نڀايان مان. اٿندي ويهندي هلندي چلندي، ڪويتا ٿي آنند پايان مان. هردم هردم او ڪر مهر مون تي راڻا راج گرو، جيئن توسان توڙ نڀايان مان. اٿندي ويهندي هلندي چلندي، ڪويتا ٿي آنند پايان مان. هردم هردم او رڳ رڳ منهنجي گڻ ڳائي تنهنجا، رڳ رڳ منهنجي گڻ ڳائي تنهنجا. جاڏي وڃان مان، جاڏي وڃان مان، هردم هردم. मैं काबिल ना था जो तूने दिया है, मुझे गुनहगार पे ऐसा कर्म किया है। मुझे गुनहगार पे ऐसा कर्म किया है। शुक्राना निकले रोम रोम से, हो शुक्राना निकले रोम रोम से। वो सांसें आते जाते बोले तेरा शुक्राना, के बंद हो या खोलूं तेरा शुक्राना। सांसें आते जाते बोले तेरा शुक्राना, के बंद हो या खोलूं तेरा शुक्राना।